سلام. امرو ای ویدیو دلخوأم بینیم فارسی اهل کجایی گیلان گیلکی من چوته واگویه بونه. پس اگر این شمره جالبه که بودونین امی گیلان مختلف شهران من ای سوالی جمله چوته گونن، ای چند دقیقه که امی امرأ دبین. گیلکی گویشان شأن دوتأ اصلی دسته من جا دهن. یته گیلانی گویشان، یته انی مازندرانی گویشان. ای ویدیو دل امو قراره گیلکی گیلانی گویشان پوشش بدیم. اما اگر مازندرانشی ایسین یا الموت و طالقانشی، حتما کامنتان من شیمی شهر گویش برابر امره بنویسین. خو، اول فومن، غربی جی شروع کونیم. اینم بوگم که مو می رفیقانی جی بخوأستم خو شهر گویشی جی مره صدا ضبط بوکونن و اوشان صدأنه ایندر ننم. این فومن گیلکی من بونه، فارسی اهل کجایی؟ کأیشین اسی؟ کأیشین اسی؟ کأیشینی؟ کأیشینی؟ وأنه گوتن اولی حالت غیر فشرده ایسه و دومی فشلدر. یه رشته فومنشه بیشتویم. کأیشین اسی؟ کأیشینی؟ فومن من کجا بونه کایا؟ کایاشینی، اهل کجایی؟ ایسه بیشیم شرق، سخته‌سر من. این سخته‌سر گیلکی من بونه فارسی اهل کجایی؟ کوجه شه ایسی؟ کوجه شی؟ یه رشته بیشتویم. کوجه شه ایسی؟ کوجه شی؟ سخته‌سر من کجا بونه کوجر؟ کوجر شی؟ اهل کجایی؟ ایسه بیشیم گیلان پایتخت رشت من. این رشت گیلکی من بونه فارسی اهل کجایی؟ کویشین ایسی؟ کویشینی؟ یه رشته بیشتویم. کویشین ایسی؟ کویشینی؟ رشت من کجا بونه کویه؟ کویشینی، اهل کجایی؟ ایسه وگردیم گیلان شرق، لایجان من. این لایجان گیلکی من بونه فارسی اهل کجایی؟ کوره شی ایسی؟ کوره شی؟ یه رشته بیشتویم. کوره شی ایسی؟ کوره شی؟ هی گیلان شرق بیسیم، کلچه‌ی من. این کلچه‌ی که گیلکی من بونه فارسی اهل کجایی؟ کویشی ایسی؟ کویشی؟ یه رشته بیشتویم. کویشی ایسی؟ کویشی؟ کلچه‌ی من کجا بونه کویه؟ کویشی، اهل کجایی؟ اگر گیلان شین و شیمی لفظشی ای ویدیو دل دنه بو، اون امره کامنت بونین. این بو امی امروز آموزشی ویدیو. یادا ناکونین امره یوتیوب دل سابسکرایب بونین و امره کامنت بنین و امی ویدیوان لایک بوکونین. تا یک ده آموزشی ویدیو، فعلا یا علی.